اللوز. اي والله. امنوا بفرعون. شيء. عصي. عصي. اي والله، خلوها السحرة يتخيل منها انها تمشي. قال الله القي يا موسى اللي في يدك، كان في يده عصا. يوم سأله وش ذي العصا؟ قال هي عصا يتوكأ بها وهش بها على غنم. قال القها، فاهتزت العصا من يد فرعون، فخاف رماها، تراه ذل يوم شاف. قال ما دامني شفتها كذا كيف عاد قومي؟ ويوم رمى عصاته ذي يقول ايوه، يوم رمى موسى عصاته جت حيه كبيرة اكلت كلها السبعين البعير العصير ذي. اي والله قدام السحرة. يوم شاف السحرة العلم ذا امنوا، اقسم بالله امنوا، قالوا امنا برب اي والله. درس في المعهد المهني. درس في المعهد والثانوي. قالوا امنا برب موسى وهارون. يوم سمع فرعون تخيل وقد هو ذا يعني هارون برب فرعون. ايه قال امنا برب موسى وهارون. قال امنت برب موسى اخوه هارون جايين سوا. ايوه قال فرعون اتفرج، شاف كلا ساجد، شوف ما سجد لله والله. قال امنتم قبل ان اذن لكم انه لكبيركم ميد موسى الذي علمكم السحر. ايش سوى؟ علق كل واحد في شجرة ويقطع ايده ورجل. تخيل. من هو؟ فرعون. ليه؟ يوم امنوا بالله. يوم امنوا بالله. ايوه قال ليه ما تؤمنوا بي يا جرارين؟ ليه ما تؤمنوا؟ والله ايش سوى موسى؟ شاف ذا الداهيه الملعون الوالدين، ايش سوى موسى؟ شل قومه سحلها. صدق اي والله زاط. يوم شاف موسى قال شوف كيف قطع ايديهم ورجليهم. ايش يا اخي ان الله معه، ان الله معه. ايوه بس انه وراه، امانه انه شارد وهو وراه يطرده. من اللي يطرده؟ يا رجال وذولك وراه. من اللي يطرده؟ فرعون. يطرد موسى. طرد موسى في البحر، ما هو ذا شق له الله البحر، موسى ضرب البحر فانشق له نصا. يوم شاف ما معه مجال قال قدامي بحر لا طمرت انا وقومي بيموتوا ووراي فرعون وجنوده، ايش اسوي؟ قام الله قال الله اضرب البحر. فانفجرت منه 13 عينا. قام لك البحر قد علم كل اناس مشربهم. شاف له طريق فدخل، شوف فرعون من صناقته قال مناقة حماري، هي يا رجال وطلع وراه وانفد عليه الماء. استغفر الله. من الله سبحانه وقف له البحر، بس انه يوم خرج اخر واحد ايام زمان ودخل فرعون فاطبق الله عليهم ايش قال موسى؟ فرعون قال امنت. شوف في الاخير يوم فجر ودار ما تكلم، حط في ذمه مدري ايش. لا قال امنت ربي ينطق يا رجال. قال امنت بالذي امنت به بنو اسرائيل، قالها في القران امنت بالذي، بس قبل ما يتكلم شل فرعون حثه من التراب وحث بها خشم فرعون. ايش يوم قال امنت؟ قال الله فانا منجونك ببدنك. شوف من رحمه الله، يعني لو قال امنت بالله وان الله نجاه. شوف ذا الحين تشوفه قدام. امنت بايش؟ قال امنت بالذي امنت به بنو اسرائيل. من هو؟ فرعون في الاخير يوم قد بيموت. اي والله ما قال امنت بالله، لو قال امنت بالله ولا اشهد ان لا اله الا الله. هو وش اصله؟ مصري. مصري يقرر. اهل مصر فراعنه. اخو وليد. وليد من؟ المصري راعي الفلافل. سرحنا يا رجال.